به شومأن گول خواخورأن و برأرأنٚ گیلک زبان. ان نامه‌یٚ شهادتٚ می زندگی ایسه کی شمره خوأنم. من ایتأ خانواده‌یٚ مسلمانٚ میأن به دنیا بموم. می پئر مالا بو و می مار خانه‌دار. چهارتأ برأر و دوتأ خواخور بیم. تابستانأن پلاژ دأشتیم کی مسافرأنٚ کرایه فدییم. من 14 ساله بوم کی نماز خواندنَ شروع بوکودم، هطویی کی می خانواده انجام دییدی. وختی 16 ساله بوبوستم، می مدرسه ول کوده، می پئرٚ ورجه ماهیگیری بوکودم و پلاژ می دس بیگیفتم. 24 ساله بوم کی تصمیم بیگیفتم دوتأ می رفیقأنٚ امرأ کی برأر بید ایرانٚ جا خارج بم. بوشوییم مالزی تا اویه جا بیشیم استرالیا، ولی امی کار جور نبوسته و هطویی 3 سال کره‌یٚ جنوبی میأن بیسه‌ییم. بعدٚ آن وگردستیم ایران. یک سال و نیمٚ بعد هو دوتأ برأر بوشویید ارمنستان و اویه جا مکافاتٚ امرأ فأرسه‌یید سوئیس. ایتأ جا اوشأن خوره فأرسأنه فرانسه و اویه دأنه سوئیس بمأنسته. ایتأ روز می دوست کی فرانسه ایسه‌بو، می جا بخوأسته کی اونٚ ورجه بشم و من او ایتأ برأرٚ کمکٚ امرأ بعدٚ کل سختی و مرارت و دستگیر بوستن و زندان شون، خلاصه کامین امرأ سوئیس فأرسه‌یم. یک سال و نیم سوئیسٚ میأن بیسم و اونٚ زبانَ یاد بیگیفتم و بزین بوشوم فرانسه او ایتأ برأرٚ ورجه. مره جنوبٚ شهرٚ فرانسه دورون کانونٚ پناهندگی معرفی بوکودم و تومامٚ ای مدت می نماز ترک نوبوسته. چون روزی بوگذشته بو کی می دوست بمو می خانه و می جا بخوأسته بشم ایتأ کلیسا و اقامتٚ جوابٚ وسی مسیحی ببم. ولی من ناراحت بوستم کی من ایتأ مسلمان‌زاده بشم مسیحی ببم و می امرأ فکر بوکودم کی من نتأنم و نخوأیم ا کارَ بوکونم. هو روز بعدٚ انکی می رفیق بوشو، در حالی کی نماز خوأندیم و دوعا کودیم، صدایی بیشنوستم. فکر بوکودم خسته ایسم، ولی بازم هو صدا می گوش فأرسه و بوگفته کی تو چره تی مارٚ زبانٚ امرأ دوعا نوکونی؟ تره کی عربی حالی نبه. می امرأ تی مارٚ زبانٚ امرأ گب بزن. می جان بپرکسته، یعنی خودا بو کی می امرأ گب زنه؟ فردایٚ هو روز می رفیقٚ جا بخوأستم کی مره به ایرانیأنٚ کلیسا معرفی بوکونه تا بشم خودایَ ستایش بوکونم. خلاصه می رفیق مره ببرده کلیسا. اویه با ایتأ خانم آشنا بوبوستم و اون مره چندتأ کیتاب فده تا بخوأنم. اطویی بوبوسته کی همه‌تأنٚ یکشنبه‌یأن دوعا وسی کلیسا شوییم. بزین ایتأ عالمه رفیق بیافتم کی مره کمک کودید تا رشد بوکونم و می ایمانَ قوی‌تر کونم. همه‌تأنٚ روزأن خوداوندٚ کلامَ خوأندیم و هنٚ وسی می دلٚ میأن عشق و محبتٚ زیادی به وجود بمو. هطو کی خوأستیم همه کسَ محبت بوکونم، چره کی دأنستیم خودا محبت ایسه. هر زمان فرصت پیش امأیه بشارت دهیم. ا امیدٚ امرأ کی شاید دانه‌یی کی خوداوند می دلٚ دورون بکاشته، اوشأنٚ دیلٚ میأنم رشد بوکونه. بعدٚ مدتی کلیسا کلیددار بوبوستم و ا کار مره خوشحال کوده. ایتأ روز امی کلیسا شبان سوال بوکوده کی کسی ایسه دوست بدأره غسلٚ تعمید ببه؟ و هطویی بو کی من زو می دسَ بوجور ببردم و بخوأستم تعمید فیگیرم، چره کی دأنستیم خوداوند می دیلَ آماده بوکودی. ایتأ شب تنهایی دوعا کودن دوبوم کی ایوارکی می ارسو فووسته کوچه زکانٚ مأنستن تومامٚ می تن بپرکسته و زار زار گریه بوکودم. ایتأ چی آتشٚ مأنستن می جانٚ دورون بوشو و هو وخت به زبانأن گب بزیم. نصفٚ شب بو کی نفهمستم چطویی بوخوفتم. وختی خوابٚ جا ویریشتم بیدم می شخصیت عوض بوسته و آدمٚ قبلی نییم. مره یاد ایسه کی 16 سال عرق خوردیمی و سیگار کشیمی و چیزأنٚ دیگر. هو روز صبح بیدم کی چیزی می دورون عوض بوسته ده هوسٚ سیگار کشئن و عرق خوردن نأرم. بدأنستم کی روح‌القدس می جانٚ میأن بمو و اون چیزی بو کی می زندگی میأن خوأستمی. بزین خوداوند می زندگی‌یه برکتٚ زیادی فده. هسه 17 سال به کی ا کشورٚ دورون زندگی کونم. ازدواج بوکودم و سه تأ گل پسر دأرم. خیلی خوشحال ایسم کی می زندگی‌یه شهادته می برأرأن و می خواخورأنٚ امرأ در میأن بنم. و می پئرٚ آسمانی جا خوأیم کی همه‌تأنٚ شوما اگه تا هسه عیسایٚ مسیحٚ ایمأن نأوردید، ا راهٚ نجات بیافید و به آرامش فأرسید. آمین. اونچی که بشنوستیدی، شهادتٚ امی گیله برأر بو. شهادتی که شاید فقط ایتأ بخش جٚه اونٚ زندگییه، ولی داستأنٚ اونٚ تولد خو زندگییٚ مسیحیایی‌اش ایسه. ایتأ تولدٚ دوواره. تولدی که اونه برکت بأورده. برأرأن و خواخورأنٚ عزیز، شیمه جا خوأییم اگر تولدٚ دوواره شمره اتفاق دکفته، امی امرأ سهیم بیبید و شیمی شهادت اوسه کونید تا اطویی بفهمیم کی خودا شیمی زندگیأنٚ دورون چه کارأنی بوکوده تا برکت فیگیریم. شومأن تأنیدی شیمی شهادت یا با خودتأنٚ صدا ضبط کونید و امره اوسه کونید یا ایتأ متنٚ گیلکی یا فارسی بینیویسید تا امأن کانالٚ دورون بنیم. خوأهش کونیم خودتأنٚ نام و محلٚ زندگی‌یه نوگویید. اطویی امن‌تره. شیمی شهادتأنٚ رافا ایسه‌ییم.